السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کوٹ مٹھن ولاگ۔ اڄ ساݙے شہر کوٹ مٹھن دی مشہور جیڑھی ریڑھی تے گھن تے آئے ہوں، جیڑھے سب کنوں اچھے، سب کنوں معیاری جیڑھے نا چاول چھولے تھی ملدن تہاکوں۔ ذائقے دار، اچھے اچھے مصالحے پیندن، بہترین چاول چھولے، خشک چاول چھولے مل ویندن بھائی جان کنے، خشک چھولے تے شورے والے چھولے ملدن سئیں کے۔ تے اے ساݙے کوٹ مٹھن کنوں ٻہوں اچھی ریڑھی ہے۔ عاشق حسین۔ عاشق حسین، کیا حال ہے دا؟ الحمدللہ۔ ٹھیک ہو، خیر سلا ہے؟ زبردست۔ کم تاں تھوڑا صحیح چلدا پئے؟ شکر ہے الحمدللہ۔ لگا اے جو ماشاءاللہ سارا شہر دار تساں بڑے چھولے کھویندن، کیا راز ہے؟ چکر کیا ہے؟ کتنے مصالحے تساں پیندو؟ اے کوئی مصالحے کائنی ہوندے لالا، انسان دی محبت ہوندی ہے فقط۔ ماشاءاللہ۔ اے ہݨ جیڑھے بھائی جان تہاݙے نال سامݨے آئے ٻیٹھے ہن۔ جا۔ اے ٹیکسی سٹینڈ تے ڈرائیور ہن۔ ماشاءاللہ، صحیح ہے۔ پورا پاکستان پھردن۔ تر و تازہ، گرما گرم۔ اے چاچا راجن پور میں کھڑے چاول چھولے کھاوݨ سئیں کے، ݙیکھ لو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا۔ ہاں، ݙو پلیٹ۔ اے جوان سے ݙو پلیٹ کٹھے کھامسے پئے۔ اعلیٰ۔ جی، جی۔ بڑے دے جی۔ پر ریڈی تھیندا پیا، ٹینشن نہیں گھنݨی۔ کل میں کہ بھلا اے آیا۔ چلو کل دا ݙیہاڑا چھوڑ ݙیسوں، گزارا کر گھنسوں۔ آیا۔ دے دے بسم اللہ۔ ہاں۔ ماشاءاللہ جی، بصل پاتے نے، ٹماٹر پاتے نے، اے دہی پیندے پن۔ اے ہݨ شورا پیندے پن۔ چھولے نوں چنڳا بڑا شورا ہوندا جیڑھا شورا۔ ہاں۔ اے شورا پا تے ولا سئیں اپݨے چاول پیندے پن۔ اے نا مال بڑکدا ہے ملک۔ جا۔ ولا چھولے پیندے پن ماشاءاللہ۔ ایسے جیلے چھولے چھولے کھا گھنو نا، ولا ایندا شورا پیویجو۔ شورا جیلے پیسو تہاکوں۔ اچھا۔ ٻیا مزہ آوسے، سکون آوسے، ایندے شورے پیوݨ دے وچ۔ پتہ لڳسے ٻیلی عاشق بھائی آپ ٻیٹھے طپیلے۔ ہاں۔ جی ہاں۔ ساری مرچاں آ ڳئے نے۔ مرچاں پاڑی پئے دوستاں۔ ہاں۔ آ جی میں معذرت۔ ادا قربان صاحب، تساں کیڑھے علاقے کنوں آئے ہو تساں چاول چھولے کھاوݨ واسطے؟ اے ݙساؤ چا سئیں، ساݙے ݙیکھݨ والے ویوریں کوں۔ علاقہ ݙسو اپݨے کیڑھے پاسوں آئے ہو؟ کیڑھے پاسوں آئے ہو؟ چوتھا دریا ساݙے والا۔ کچے کوٹ مٹھݨ توں۔ کچے کوٹ مٹھݨ توں آئے ہو۔ ماشاءاللہ سئیں، 8، 10 کلومیٹر سفر کر تے چاول چھولے کھاوݨ آئے کھڑے بھائی جان ہوݨی۔ اساں بھائی جان جانپوروں آئے ہوں چاول چھولے کھاوݨ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جانپور کوں۔ جی ہاں۔ پہلے ہک ویڈیو سٹی ہاسے، اونکوں ݙیکھ تے آیا کھڑی ہے۔ ایویں نا جی؟ ہاں، ہک ویڈیو سٹی ہاسے پہلے۔ اچھا۔ عاشق خان شورا پلا میرا۔ ماشاءاللہ، تعریف کریں، چاول چھولے چاچے دے مشہور۔ ماشاءاللہ، زبردست ہے۔ ہاں؟ یار، ٻہوں شورا پلا جوان کوں بھائی۔ چاچے دی تعریف کیتی ہو، شورا پیتی ہو۔ گن سکلا ہے۔ زبردست، ماشاءاللہ، بہترین پکے پن۔ بھائی جان، تساں کوٹ مٹھݨ کی آوݨا سی۔ عاشق حسین فریدی کنے لازمی تھی کہ آوݨا چاول چھولے کھاوݨ واسطے۔ او جناب۔ تاں پتہ لڳ سڳدا کہ چاول چھولے کھادے ہم کوٹ مٹھݨ۔ میرا پیالہ تو چھڈ دے۔ جیڑھے میرے ویور ݙیہدے پن میری ویڈیو، جیلے کوٹ مٹھݨ دی زیارت تے آون، عاشق حسین لازمی سی ہک دفعہ آون، چاول چھولے کھاون۔ ایسی چوک ݙسو نا، جیڑھے چوک تے ریڑھی کھڑی ہوندی ہے۔ ایسی میرا سخی چوک ہے، سئیں ہاشم والا چوک مشہور ہے، میرا سخی چوک مشہور ہے، نال میرا سخی دربار ہے۔ سبحان اللہ، واہ سئیں واہ۔ ایسے تہاݙے سامݨے دوست سارے چاول چھولے ہی کھاوݨ آئے کھڑے ہن، ماشاءاللہ، اتھاں سویرے کوں لائن ہی لڳ ویندی ہے۔ اے مرید حسین کھڑے سئیں، کچا چوہان ہی چوائے۔ دور 10 کلومیٹر، 15 کلومیٹر سفر کر کے ہم لوگ سویرے سویرے ہی تھوڑے۔ ماشاءاللہ۔ اے کھندے ہی ایسی تقریباً۔ ݙیہدے پئے ہو ماشاءاللہ عاشق حسین کنے گاہک آئے کھڑے، راجن پور چاول چھولے کھاوݨ آئے کھڑے بھائی جان ہوݨی۔ راجن پور توں آئے سئیں، چھولے چاول کھاوݨ دی راجن پور توں۔ ایندی محبت گھن آندی ہے ساکوں۔ اے وجہ کیا نہیں، صرف محبت ہے، پیار محبت خلوص ہے ایندا۔ بہت اچھا آدمی عاشق حسین، حاجی عاشق حسین ہے۔ ماشاءاللہ۔ بہت ہی اچھا آدمی ہے، الحمدللہ، اللہ سئیں دن رات ترقی ݙیوے بندے۔ آمین سئیں، آمین۔ تساں بھائی جان کتھوں آئے کھڑو سئیں چاول چھولے کھاوݨ؟ اساں وی کچا کوٹ مٹھݨ توں آئے کھڑوں۔ ماشاءاللہ، اے سئیں بھائی جان کچے چاول چھولے کھاوݨ آئے کھڑے سئیں، چاول چھولے کھاوݨ واسطے۔ بڑے بہترین۔ اے ماشاءاللہ، ݙیہدے پئے سارا رش لڳا پئے۔ کچا چوہان دے جوان ہی آئے ٻیٹھے نیں۔ اچھا، واہ بھائی واہ۔ عاشق حسین دا کوئی راز ہے سئیں، جیڑھا چھولے وچ ایسے ایسے مصالحے پیندے مزیدار کہ بندے مجبور تھی ویندن سئیں روز آوݨ کوں۔ اساں کھا ݙیکھوں سئیں۔